گوشیں دروگیں وسا چو وتگڑیں قصہ و جاوراں دیما کاریت و بیان کنت کہ ہما گوست و واقعہ ہچ وڑا راست و تچک بوت نہ کناں۔ کرت، اے درائیں قصہ اصل ء راستیں سرگوست بوتگ انت۔ ہمے دروگ و پر کتگیں چیز ہر دور ء گیش بوان بوتگ انت، پمشکا اے باریگ ء کہ سر بوتگ انت، گڑا ایشانی اصل رنگ و دروشم سرجم ء بدل بوتگ۔ ہمے گیش پر کنوکاں اے قصہ انچیں وتساچیں رنگے داتگ، نوں ایشانی راستی باور نہ بیت۔ پمشکا مرچی مردم اے قصہاں وتساچ و دروگیں چیز سرپد باں۔ اصل ء لبزانک راستی ء نام انت کہ اودا ہچ پیمیں چپ و چوٹے گندگ نہ بیت و ازم یک سرگوستے ء تچک ء بیان ء نام نہ انت۔ آ توری شاعر بہ بیت کہ فکشن۔ اودا یک چیزے ء ہما داب ء نبشتہ کنگ نہ بیت کہ یک شاعرے یا کہ فکشن نویسے ء چم دیستہ گوستہ۔ اودا کمی و گیشی گندگ بنت۔ اے بابت ء اے آر داد نبشتہ کنت، ازم ہما دمان ء سرکپتیں ویل و واقعات ء بیان نہ انت، بلکیں ہما ویل و واقعات ء پشت کپتگیں سوزمان ء بیان انت۔ پمشکا من جنگانی اے نوبت ء کہ منی روچ و شپ گوزاناں، لاش کپاناں، چک چورہ و جن جنوزان بواناں، مدتے گوزگ ء پد اے ساچشت ء رنگ ء گراں۔ چم کہ پچ بنت، گوش اشکناں، چیز ء سرپد بنت و زاناں، آ لازم ساچشت ء بہرے بنت۔ بلے ایشانی درشانگ ء رپک تچک و راستین نہ بیت، بلکیں اے جاورانی کسانیں ہما بہرے، ہما بہر کہ جیڑوک ء پراموش کنگ ء پد ہم پراموش نہ کرتگ، ہما ازم انت۔ شعری لبزانک ء اوں سرگوستے ء تچک ء بیان کنگ نہ بیت و شاعری ء تہا اوں درچک، ساہدار و مردم بوت کناں۔ اودا ہر چیز گوں شاعری ء ازم ء چماں چارگ بیت۔ سلطان باہو ء شعرے، شیر و بستگ و ہر کسے منتیت، عاشقاں آس منتتہ پرتو۔ زانتکار و شاہنویس ہمے گپ ء کن انت کہ مزنیں ازمکار و ساچکارے چہ وتی ساچشتانی منت ء کازماس ء رنگ و دروشم دنت۔ آ ہما چاگرد ء کہ زندگی کنگ ء انت، ہمودا وتی واہگ و ہلاں و وتی واباں ہوار گیجیت و یک انچیں نوکیں جہانے گون ء دنت کہ آ گوں کوہنیں زمانگ ء ہمگونگی کنت و آئی ء چپ انت ہم۔ اگاں مروچی فکشن مہ بوتیں تہ اے کازماس اے وڑ زیبا کنگ و پیشدارگ نہ بوتگ ات۔ بزاں فکشن ہیالی و حقیقتی دروشم ء کازماس ء چہ وتی راستیں رنگ و گوناپ ء گیشتر ساچیت و زیبا کنت۔ ڈاکٹر عبدالصبور بلوچ ء گوشگ انت، بنی آدم وتی ہما ارمان و واہگاں کہ دست ء وت پیلو کت نہ کنت، خیال و وابانی تہا آہاں سرجم کنت یا آئی نزیک و گورا دومی مخلوق کہ وتی وتی خاصیت دارنت، آ ہما خاصیتانی گمان ء گوں وت بندیت۔ آ برے مرگانی بانزلاں زوریت بال کنت، برے شیر ء طاقت و شہار ء زوریت، برے غیبی واک و طاقت ء واہند بیت و گوں دیو و بلاہاں جنگ دنت۔ درچکاں ہبر پرمائیت، جانورانی بولیاں پوہ و سرپد بیت، گوات ء ہمراہی ء بال کنت، لٹے دست ء کنت و وتا اندیم کنت۔ غرض وڑ وڑیں دروشماں وتی درانگاز و درشان ء کنت۔ وہدے بلوچی کسہانی رنگ و دروشماں بچاراں گڑا بنگپی یا کہ کرداری حوالہ سک باز گوں راستی ء نزیکی کننت، پرچا کہ کسہ ساچاں گوں ازمی بودشت ء ہما کسہ و ہبر کہ سرگوستی ء رنگ ء گوشتگ انت یا بیان کتگ انت، گڑا ہما کسہ و واقعہ تچک ء بیان نہ کرتگ انت، آہانی تہا کمی یا گیشی الم ء آورتگ۔ اگاں سرگوستے تچک ء بیان کنگ بہ بیت، گڑا اودا ازم پش نہ کپیت و رپورٹنگے بیت۔ وہدے ما کسمیل و گریو ء کسہ ء بچاریں، گڑا مارا بازیں چیزے راستی ء گندگ ء کیت۔ چہ کسمیل ء گریوگ و کندگاں پل و یاقوت ء رچگ، یا بادشاہ ء بچ گریو ء پہ زور کسمیل ء آوار جنگ و برگ، یا کہ کسمیل ء پت و ماتانی چمانی کوری بہ بیت، یا کہ بلک ء مکرسازی، یا دگہ یک بامردے ء دوبر کسمیل ء آرگ، اے کل یک چاگردے ء عکاسی ء کن انت کہ پیشی زمانگاں بادشاہاں پہ زور دگرانی یا تنگ دستانی بچ و جنین چک زوراکیانی آماچ کتگ انت یا وتی مولد و غلام جوڑ کرتگ انت۔ گپ کہ کسمیل ء کندگ و گریوگاں چہ پل و مہرگ ء رچگ ء کیت، گڑا ادا ہما کسہ ساچ ء کسمیل ء شررنگی و زیبائی بیان کرتگ و وتی ازمی کمال سہرا کرتگ۔ پرچا کہ بید ء چشیں لبزانی کارمرزی ء کسہ، کسہ پش نہ کپیت، بزاں آ وت گڑ و پوچیں گپے بیت۔ ایشی ء ابید بلوچ چاگرد ء بازیں پت و ماتے چہ وتی بچ و جنکانی مرگ ء یا کہ گار و بیگواہی ء گماں چو کسمیل ء پت و ماتانی وڑا جاڑیں چماں چہ زبہر بوتگ انت۔ انچوش کہ شے مبارک پہ شے مرید ء گماں دیدوکاں کور بیت۔ اے کسہ ء تہا بازیں گپے گوں راستی ء بندوک انت۔ بلکانی کسہ و کردار ہم چشیں کاراں چہ آسودگ و آزات نہ انت۔ شے مرید ء دشتار ء برگ ء کسہ ہم چہ یک بلکے سبب ء دیما کیت۔ ایشی ءَ ابید وھدے نادانیں دھکانی کسہ بچاریں، گڑا اودا ہم راستی گندگ ءَ کیت کہ ہر دور ءُ زمانگ ءَ نزور ءُ بزگیں مردم رد دئیگ ءُ پلگ بوتگ اَنت ءُ آہانی مال ءُ دلوت پچگرگ ءُ لیلامیں دامے ءَ برگ بوتگ اَنت۔ آہانی مال ءُ دلوت ءُ ملک ءُ ڈگار گوں ٹگی ءَ برگ بوتگ اَنت ءُ آ انگت لٹ ءُ کٹ اوں کنگ بوتگ اَنت۔ ایشی ءَ ابید کندگ ءُ مسکرائی کسہاں بچاریں، گڑا اودا ہم راستی سک باز گندگ بیت، پرچا کہ کندگ ءُ مسکرائی کسہاں پنت ءُ شون گندگ بیت۔ اگاں کسہ ساچیں دروگیں کسہ یے ساچیت، گڑا نبشتہ کار آئی ءِ تہا ہما تچکیں سرگوست یا ایونٹ ءَ ازمی دروشم ءَ اندر کنت، بلے ہما دروگیں کسہ ءِ تہا یک راجے ءِ زندمان، دودمان، ربیدگ کہ ہما جیڑہ گندگ بنت، یک چاگردے ءِ تہا بوتگ اَنت یا بوہگ ءَ اَنت۔ پہ درور، اگاں یک جنک ءُ بچکے کہ مہر کنت، گڑا کشگ بنت یا کہ تچنت ءُ دگہ ملکے ءِ تمردیں بادشاہ یا مردمے ءِ باہوٹ بنت، یا کہ آہانی پت ءُ مات پہ نادلکشی آہاں سور ءُ سانگ دیاں، گڑا اے گپ نوں پدر بیت کہ نبشتہ کار ءَ و دروگ ءِ ساچشتے نبشتہ کتگ، بلے پہ وانوک ءَ دروگے نہ اِنت۔ پرچا کہ وانوک ءِ چاگرد ءَ اے کار ءُ سرگوست مدام بوتگ ءُ بوہگ ءَ اَنت۔ پہ آئی کسہ گوں راستی ءَ بندوک اِنت۔ اگاں دروگیں ساچشتے راست منگ بہ بیت، تہ اودا ازم سرکشی۔ گپ کہ پیبل ءُ پیرابل یا لیجنڈ کسہانی کیت، گڑا ایشاں مردم گیشتر پہ انٹرٹین ءِ ہاترا دوست دار اَنت۔ بلے ہمے کسہ کہ کلوہے کنوئے یا کہ رسینگ ءَ اِنت، ہما راستی اِنت۔ پرچا کہ اے پیمیں کسہانی گڈسرا یک کلوہے الم پدر اِنت۔ آ توری بدیں کلوہے بڑسیت یا کہ شر ءُ پنت ءُ رہشونی ءِ درس ءَ بدنت۔ بادشاہ ہداوند وتت ءِ اولی کسہ ماہ ءِ ماہکان۔ ماہ ءِ ماہکان ءَ بادشاہ ہمے جار ءَ جنت کہ باندا سہب ماہلہ ہما کس کہ منی ماڑی ءِ دیم ءَ بئیت تہ من وتی جنک ءَ گوں ہمائی آروس دیاں، بزاں سور دیاں۔ بلے وہدے سہب کہ بیت تہ اودا گوربام ءَ رستریں شیرے کیت ءُ اوشتیت ءُ شیر اے دگہ مردماں ماڑی ءِ نیمگ ءَ آہگ ءَ نیلیت۔ داں چار سہب ءَ ہمے جاور مانیت۔ بادشاہ لاچار بیت کہ وتی کول ءِ پاسداری بکنت، پمیشکا چہ وتی جنک آشا ءِ رضا ءَ آئی سور ءَ گوں رستریں شیر ءَ کنت۔ ادا شیر چیدگے کہ آ چاگرد ءِ زوراکیں مردمانی نشانی۔ ءُ دومی نیمگ ءَ اے کسہ ءَ بادشاہ وتی زبان ءِ سرا اوشتگ بلوچ دودمان ءِ عکس ءَ پیش داریت ءُ بادشاہ ءِ جنک ءِ وتی پت ءِ گپانی منگ بلوچ ویلیوز ءَ پدر کنت۔ اے کسہ ءِ مستریں راستی ہمے راستیانی آتراپ ءَ گردش کنت۔ میر بل ءِ کسہ ءَ ہمے پنت ءُ شون یا راستی گندگ بیت کہ یک ملکے ءِ جیڑہانی گیشواری ءَ ایوک ءَ وزیر ءُ گزیر کت نہ کناں۔ اگاں السی واک ءُ جہگیری، مطلب جمہوریت کاربندگ بہ بیت، تاں لس مردمے اوں جوانیں شور ءُ سلاہے دات کت کنت ءُ آ اے بودشت ءَ داشت کنت کہ جیڑہے ءِ گیشواری ءَ سوج ءَ بدنت۔ دومی نیمگ ءَ اے کسہ چاگرد ءِ عکس ءَ اوں پیش داریت کہ چے پیم زمانگی مردماں پہ حاکمی ءِ ہاترا یک دومی ءِ جہل جنگ ءُ کوشارینگ ءِ پندل سازتگ۔ اگاں اے گپانی دیم پہ دیمی ءَ مرچیگیں دنیا ءُ جہان ءِ چاگرد چارگ بہ بنت، تہ زانگ بیت کہ حاکم ءُ لس مردم چتور یک دومی ءِ ہلاس کنگ ءَ پندل سازگ ءَ مدام سرین بنداں۔ اے کسہ مارا کوہن ءُ ہستیں چاگردانی ہال ءَ رسیت ءُ راستی ءَ سہرا کنت۔ چو ایدگہ بنگپانی وڑا گیدی لبزانک ءَ نیکراہی ءُ شرک ءُ پالی کسہ اوں گندگ بیت کہ ہچ وڑا سرگوز کنگ نہ بنت۔ انچو کہ ایدگہ بلوچی گیدی کسہ چہ راستی ءَ سست ءُ جتا بوت نہ کننت، ہمے وڑا شرک ءُ پالی ءُ نیکراہی کسہ اوں بلوچ چاگرد ءِ راستیں عکس ءَ پیش دارنت۔ بلوچی شرک ءُ پالانی بابت ءَ پروفیسر ڈاکٹر عبدالصبور وتی کتاب شرک ءُ پالاں نبشتہ کنت، چہ ہمے شرک ءُ پالاں بلوچ چاگرد ءِ بازیں تک ءُ پہناتانی بابت ءَ سرپدی رسیت۔ خاصیں وڑے ءَ معاشی ءُ چاگردی زندمان ءِ تک ءُ پہناتانی گیشواری ءَ اے شرک ءُ پال مزنیں کمکے دات کننت۔ ہمے پیما بلوچانی ستک ءُ باوری ءُ عقائدانی بابت ءَ ہم ہمے شرک ءُ پالاں چہ مردم تچکیں راہے درگیتک کننت۔ بلوچی گیدی کسہاں گیشتر انچیں کلوہ سہرا انت کہ آ بنی آدم ءَ راستیں راہ ءِ روگ ءُ ہرابیاں چہ رکگ ءِ پنت ءَ کننت۔ اے کسہ زندمان ءِ تہل ءُ وشیں راستیانی انچیں نمونگ انت کہ چاگرد ءِ جوانیں گوناپ ءَ دیما کارنت۔ ایشانی تہا چیدگی کسہ اوں است ءُ تچک ءُ بیانی ءِ دروشم ءَ اوں گندگ بنت۔ ماڑی ءُ کلاتانی داستان ہم ہوار انت ءُ کل ءُ گدانانی جاورال اوں پیش دارگ بوتگ انت۔ یک نیمگے زوراک ءُ بے رحمیں بادشاہ ءُ مردمانی عکس کشی کنگ بوتگ، تہ دومی نیمگ ءَ پکیری ءُ پاک سمائی ءِ رنگ پدر کنگ بوتگ انت۔ غرض اے گیدی کسہ ابرم ءِ زیل ءُ بام ءِ شکساتگیں انچیں داد ءُ سوگات انت کہ آہاں ماں دلاں پند پران ءَ گوست ءَ چہ ہست ءِ نیمگ ءَ سپر کتگ۔ و چہ ہستا دیم پہ بانداتئے نیمگا روان انت۔ کسہ ساچی ءِ اے ازم ءِ کمک ءَ بازیں سیاسی ءُ چاگردی جیڑہ گیش ءُ گیوار کنگ بوتگ ءُ بوگ ءَ انت۔ بلوچی گیدی لبزانک بلوچ ءُ بلوچستان ءِ راستیں عکس ءَ پیش داریت۔ ما چاریں گیدی کسہانی وانشت ءَ بلوچستان ءِ چاگرد ءُ مالی جاور ءُ آئی ءِ جاہمنندانی ذہنی ردوم ءَ شریں وڑے ءَ سرپد بوت کنیں۔ اے کسہانی اندر ءَ زندمان وتی بے گوازیں شاہگانی ءِ ہمراہی ءَ زیبا ءُ ڈولدار گندگ بیت۔ ہمروچیگیں جنگ ءُ جدل، مہر ءِ آپشان، نند ءُ نیادانی بہارگاہ، جتائی ءِ ہونکیں لیوار، عاشق ءِ سرمچاری، راستی ءُ راست گوشی، دوست ءُ دوستدار ءِ وپا ءُ سوگند، ساپ ءُ سلہ دلی، زیبائی ءُ ڈولداری ءِ کلیں دروشم بلوچی گیدی کسہانی ہمگرنچی ءِ کار ءَ کناں۔ اے راستی کہ مرچی سرزبانی لبزانک وہد ءِ دنزاں اندیم کرتہ، بلے اے اوں راستی کہ ہمے کسہانی منت ءَ دنیا وتی گوست ءِ نزوریاں ہلاس کنگ لوٹیت ءُ گوست ءِ جوانیاں چد ءُ گیش زیبا ءُ شاہگان کنگ ءَ انت ءُ نوک نوکیں کتہ کاری ءُ تجربتانی نیمگ ءَ پند برگ ءَ انت ءُ ایشانی پشدر ءَ راستی ءُ سرگوستاں پد جنگ ءَ انت۔ اے کسہ کہ دروگ بوتین انت تہ ایشانی ارزشت ءُ بستار مرچی دنیا ءَ وتی کوپگ ءَ نہ بست۔ بنی آدم مرچی ہمے کسہانی منت ءَ گوات ءَ بال انت، سالانی سپراں روچاں کنت ءُ وتی زند ءِ ہمک بہر ءِ آسراتی شکساتگ ءُ ایمنی ءِ بیرک ءِ برزدارگ ءَ گوں گلائیش انت۔ سلامت بات ات گوں زبان پجار۔ منت وار ورنا۔